مزید خبروں اور تجزیوں کے لیے ہماری ویب سائٹ ہے radio.uab.pk اور فیس بک کے لنک ریڈیو پاکستان نیوز آفیشل پر آپ ہماری خبروں کی براہ راست ویڈیو اسٹریمنگ بھی ملاحظہ کر سکتے ہیں۔ جستی گالی بیت سرحالی۔ گوانک، کلو یا سوتے الہان۔ مندا بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگورا۔ گورکوپا تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑا، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہکا۔ شمے برمشے توار۔ مراگش شنگ و تالانی۔ برمش۔ جارچین قدیر واحد۔ تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام باتے، دائما زندگ باتے۔ مروچی سئے شنبے ءِ روچ انت، نومبر ءِ ماہ ءِ 21، 2023 سال، 6 جمادی الاول 1445 ہجری۔ یک رندے پدا تاریخاں گوشیں، روچاں گوشیں، سالاں گوشیں، او اسلامی ماہ و سالاں ہم گوشیں۔ مروچی کہ روچ سئے شنبے ءِ روچ انت، 21 نومبر 2023 سال انت۔ او جمادی الاول ءِ 6، 1445 ہجری انت۔ شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام باتے، مجتی دعا و دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت، بزاں مئے پروگرام پروڈیوسر انت جلیل احمد بلوچ و مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیم خالد سہیل و نگران انجینئر نصرت اللہ بلوچ۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی و آئی ءِ ہمراہ انت میر بالاچ۔ مئے سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بیتیں، جہد کنیں کہ شمئے ہم گپ و تران ءَ ما ہوش بکنیں، بلے یک مزنیں مدتے چہ پد ما کم کہ چو چپاں مور ایں، چپاں مور بزاں گند و مگندیں، کدی گندگ بیں، کدی گندگ نہ بیں، بلے یقیناً ودار، گوشی کہ انتظار چونکا نہ کشی کجینے۔ ہمے وڑیں گپے، ہاں۔ بلے بہرحال، شمئے ودار پورا بوتگاں، سرجم بوتگاں، مئے انجینئرنگ ٹیم ءِ جہد برجاہ آں۔ وتی وس و واک ءِ ہمے ردا، انشاءاللہ کہ مئے توار وڑے نہ وڑیا، ٹائم نہ ٹائم یا شمئے گوشانی ندر بیتیں۔ اور ما دعا کنیں کہ اللہ شمئے داشتگیں دلانی مراداں پیلہ و سرجم بکاں و شمئے واہگ سرجم باتاں۔ کسے کہ نادراہیں، کسے کہ بیماریں، آئی ءِ نادراہی و بیماری دور بیتیں، گڑا ما آئی ءِ واسطہ دعا کنیں، گوشیں انگریزی ءَ گیٹ ویل سون۔ اللہ آئی ءَ را زوتاں چہ زوت چہ بسترے، چہ تحت باہوٹی ءَ چہ دور بکاں۔ و بلکینا اگاں یک مردمے ءِ سور و آروس انت، اللہ تبارک و تعالی آئی ءِ سور و آروس آئی ءَ را مراد بکاں۔ آئی ءِ داشتگیں واہگ و مراد ہم پیلہ و سرجم بباں و نیکیں اولادے نصیب بہ بیت و بے اولادانا اولاد نصیب بکاں و بے روزگارانا روزگار نصیب بکاں و کسے کہ بوتگ بوتن ءِ روچیں، اللہ تبارک و تعالی آئی ءِ بوتن ءِ روچا مراد بکنت۔ Very happy, happy returns of the day ما گوشیں آئی ءِ حقا۔ گڑا نوں ما کائیں چندے وتی گپانی نیمگا و پدا ما کائیں ٹیلیفون ءِ نیمگا۔ شمئے ٹیلیفون کت کنے 08524117779 ءِ سرا، بلے اے ساعت و دمانا اناں، کمکے رندترا۔ ما وتی گپاں جنیں، بنگیج کنیں، پدا گڑا کائیں شمئے گپ و ترانانی نیمگا۔ جلوناکیں زندگی ءِ راز انت، نیک دعا بکن، نیک دعا بزور۔ دعا چی عبادت انت، دعا چی برکت انت، دعا چی حفاظت انت و دعا چی معافی انت و دعا چی ہچبر بے حال مبو، پرچا کہ دنیا ءَ درستاناں دعا ءِ ضرورت انت۔ ہر کس دگہ مردماناں، دومی مردماناں وتی نیکیں دعاہانی توکا یات کنت، توار کنت، تا گڑا بزان کہ وشی چہ درستاں پیسر ہمیشانی در و دروازگاناں ٹکیت۔ مشکلیں وہداں ہر وہدا دعا بکن، پرچا کہ بنی آدم ءِ حوصلہ و ہمت ہلاس بہ بیت، تا چروداں ہدا ءِ رحمت بندات بیت۔ و مارا اے دعا کنگی نہ انت کہ مارا پریشانی و مصیبت مئے سرا مئیت انت، بلکنا مارا اے دعا کنگی انت کہ مارا اے ساہتانی اوپار و ہمت ءَ بدے، مارا حوصلہ ءَ بدے۔ دعا ءِ ہچ رنگ نیست انت۔ وہدے کہ دعا رنگ کارنت، گڑا دعاہانی زندگی گوں رنگا چہ پر و چکار بنت۔ کسانیں عبادتے بازیں نپ و پائدگے دینت۔ کسانیں گونڈیں دعائے عرش آزمان ءَ سرینیت۔ دعا چہ زبان ءَ ناں، چہ دل ءَ در کیت، پرچہ کہ دعا بے زبان انت و گنگانی ہم قبول بنت انت و کہ آہاناں زبان نیست۔ بنی آدم ءِ تقدیر باز رندا بدل بیت، ہمینچو رندا کہ آ چہ ہدا ءِ کرا دعا کننت۔ اگاں شمارا لوٹگی انت، تاں ہدا ءِ کرا بلوٹت کہ تئی داشتگیں دعا چہ زبان ءَ پیسر آ ذات سرپد بیت، زانت۔ زندگی وت یک عبادتے۔ شرط ہمیش انت کہ اے کسے ءِ کارا بیت انت۔ اگاں ہرس مہ بوتیناں، تہ چم اینچو جلوناک نہ بوتگ اتاں۔ اگاں درد مہ بوتیناں، تہ وشی ءِ قیمت نہ بوتگ ات۔ پرسندی مردمارا دور المی ءَ کنت، بلے شریں مردم ہر وہدا یاد بیت، دلانی تہا ہم و شریں لبزانی گونگا ہم و دعاہانی گونگا ہم۔ ہچ راہ و در نہ بیت ابید چہ دعاہا، پرچہ کہ کس گوشدارگا تیار نہ انت ابید چہ اللہ ءَ۔ دعا انت کہ شما ہست باتے، سلامت باتے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا، آئی ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ اگاں کسے مارا اے ساعت و دماناں گوں موبائل ءَ دلگوش انت، ما آہانی ہم منت واراں۔ مئے بازیں گوشداروک گوشاں، ما شمارا چہ موبائل ءَ چہ ہم گوشداریں، ما شمارا چہ موبائل ءَ چہ ہم اشکنگ ءَ ایں، بزاں ایف ایم بینڈ ءَ چہ ہم اشکنگ ءَ ایں۔ ما آہانی ہم گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ بازیں چہ یوٹیوب ءَ مارا گوشدارگ ءَ انت، ما آہانی ہم گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ ما برہنگی ءَ فیشن گوشیں، ما دزی ءَ را سیاست گوشیں، ما جنگ ءَ را تمردی گوشیں۔ ما یک انچیں ملکے ءَ زند گوازینگ ءَ ایں کہ اے ملک ءِ تہ ءَ مٹکا و کوزگ و گلاس کہ استاں آہانی سر ءَ آ گوں سانکلاں بندوک انت۔ ما دائم ہمے ہبر ءَ گوشیں کہ مئے روچ لوگ ءِ سرا انت۔ گوشنت کہ ہمایون استالانی علم ءِ ہجوم ءِ زانوگریں بادشاہے زانگ بوتگ ات۔ اے گوں ہمے علم ءَ انچوش ات کہ ہمے استال زانتی مرد ءِ موت ءِ سبب ہم بوت۔ ہمایون ءَ وتی شاہی ماڑی ءِ برزی ہما تبک ءَ شت و کہ استالاں چاراں و شرک و پالے جناں کہ ایر کپگ ءِ وہداں چہ پدانکاں لگشت و کپت۔ دو روچ ءِ بے ہوشی ءَ رند پدا بیران بوت و مرت۔ ہمایون ءَ چون کتگ ءَ کہ ہپتگے ہر روچ ءِ کار و کرد و حکومتی انتظام استال و استال زانتی ءِ حساب ءَ کت انت۔ مثال ءِ ہبر ءَ یک شپے ءَ سے شنبے ءَ پہ سرکاری کاران ات و پنچ شنبے و شنبے آئی ءِ مذہبی و علم دانش ءِ ہما کاراں گیشینتگ ات۔ و دو شنبے و چار شنبے ء روچ آئی ء عیش و نوش ء و دل وشی و شادہانی روچ اتنت و جمعہ گوں مہلوک ء گند و نند ء روچ ات۔ آئی ء کرا ابید چریشی ء ہمایون ء ہمے روچاں ہما رنگیں گد و پچ و پوشاک ہم پر کت کہ چو کہ یک شنبے ء روچا آئی ء زردیں رنگ ء گد گورا کت۔ دو شنبہانی روچا آئی ء سبزیں رنگ ء و ہمے وڑا ہر روچ ء گد ء رنگ شرک و پال و استالانی حسابا آئی ء گورا ات۔ یک رندے چون بوت کہ سے شنبہ ء روچ ات و ہمایوں ء جنگی پوشاک گورا ات و بم بم بروت ات، چیا کہ آئی ہمے روچ پر آئی ء جنگ و مزن مردی و انصاف ء روچ ات۔ سیاہیں ہاس بوت و لہتیں مردمش آورت کہ آہاں ہمایون ء فوج ء را یلہ داتگ ات و لشکر کتگ ات کہ آ رونت، دکن ء فتح کننت و ایش ہمایون ء دیما پیش کنگ بوتنت۔ آ وہدا ہمایون ء ٹل و مل ات کہ سے شنبہ ء لباس ء ات۔ آئی ء حکم کت کہ ایشانی سرا بگڈت و دست و پادانش ہم بگڈت و چریشاں یکے ملاہے ات و آئی ء را آئی ء دست گڈگ ء حکم نہ بوت و آئی ء را پیلے پادانی چیرا دیگ و کشگ ء حکمے کت۔ مڑداراں، شمئے ٹیلیفون مارا پکار انت۔ ٹیلیفون نمبر 0852411779 ء سرا شما ہم گوں ما جڑت کت کنے، ما شمارا ہم ہوار کنگے جہدا کناں۔ بنداتی ٹیلیفون ء چاریں کہ چک کجا چی و چی گوشگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چک کجا چی؟ من یلا رفیق ایں۔ ہاں، خدیجہ تو ہمیں درست کو، ماشاءاللہ۔ ہاں، مرچا تئی آواز جنکی بوگا ایں، بارکتر بوگا ایں۔ چی ورگے؟ ہاں، منی آواز بارک نہیں، گٹ مورے۔ اچھا، گٹ مورے۔ سارتی اتکا۔ یقیناً، یہ موسم۔ خدیجہ تو ہمارا بے عزت کو۔ تو بے عزت نہ بے۔ تو منی کستر کے لالا کے طرف بے عزت نہ کنا۔ خدای روچا میارا۔ ہاں، خدای روچا میارا کہ تو بے عزت بے بے۔ او ہدا اے روچ ہم میارا۔ نہ، ما یبر سمجھے کہ منی ادلو کی پدا ما چارے کہ اے رفیق ایں۔ تو درست کو اگہ جوڑے۔ ہاں، مانگے تو نہ تئی سایہ کشگا مزانا۔ تو ترا کیا حال داتا کہ مرچی شنکاری بوگا ایں؟ ای قدیر جان، ما ہر رو بتا کہ روچی گوزیتے۔ ہاں۔ ما بس 1 بجے ٹیمی، 2 بجے ٹیمی ریڈیو ہر رو چیک کنی، توری ہر رو بھی ریڈیو چیک کنی، باری مرچی گپا ہی نہ۔ ہاں، نو انشاءاللہ ما گپ جنے، ابرار صاحب ہمودا ایں، او میں جہد ہم برجاہاں انجینئرنگ ٹیم ہے کہ شنکاری شمے گوشاں، شمے دوار جاہ، شمے، جی جگر۔ ریڈیو تو وقت چیک نہ کن و نازاں۔ نازاں، گندے نا، ہمے تو گپیں کہ ریڈیو یک آسراتی ہے، او آ گوانکی موجانی سرا کہ تو کپی شمے علاقہ، شمے حد و حویلاں۔ بگوش چے گوشگ لوٹ؟ کدی کدی تو زامران ریڈیو گوشدار سکو ہستی، بازار انت تو وش نہیں۔ آ گڑا من کاں ہمودا گوشداراں۔ بلے چو؟ ہاں، تو بیا زامران کوہ تے گوشدار، اندو پر بوتا اور بار گئے اچو وشے۔ ہاں، ریڈیو توار چونے صاف و سلئی پیداگیں؟ ہاں، تو شوق پیداگیں، تئی باری شوق ترے جلیلی صاحب، تئی ترے تو پیچھے سر نمبر تمہیں تو پیچھے صاحب تھی۔ جی، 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 لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے۔ گڑا شمار میں دیوان دوست باں، اگر نا انچو گوش دارے ٹیم پاسیا۔ جی، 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 بہرحال، مئے جہد ہم ہمیش ایں۔ جی، جگر۔ انو مثال انچیں کاری تو کنگا ئے، کار ترا یک نیمگی فائدہ دیگا ئے، یک نیمگی تو مشکول ئے۔ بلے، بلے۔ نو مثال ریڈ یک نیمگی فائدہ دا، یک نیمگی مردم مشکول ئے، نہ بیال دگہ کارا تی گما۔ جی بالکل، راست گوشے، کارے گما وتی جندے ہمک روچگی ہما گم و گڑتی کہ ہستاں، کسی دیما میا ہتاں، مرچی من نیک دعائی بابت گپ جنیں۔ و تو باریں چون ئے نیک دعائی دیگا؟ اگاں نا کسی تی کارے خراب بکن تو آئی را بد دعا دیے، اگاں نا نیک دعا دیے؟ ہاں۔ محمد بخش قومی اتکا تی سنگت، تو حال داتا؟ ہاں، ہاں، گڑا محمد بخش قومی ہوار کا۔ ہوار ہے، ہوار ہے۔ جی، محمد بخش قومی، وش۔ محمد بخش قومی۔ ہاں جی، وعلیکم السلام۔ محمد بخش قومی، گوں تو یکے گپ جنگا ایں۔ سلام علیکم۔ ہاں، تو واجہ سرپد بیتے؟ الحمدللہ، تو چون ئے؟ ما ہر وقت ما جگہ ٹیلیفون چست کنی۔ ہاں، من تو گار ئے، تو واجہ تو جلیل پروگرام ءَ جتیں گوں وش ترا۔ اچھی ما اچھا میرا ریڈیو اسٹیشن پچے من گلا بالا۔ اللہ ترا ہمے روچ نہ کنا۔ درا گلا بالا۔ اے ماہ بند تا۔ بند بوت۔ ہاں، ہاں، بند نہ بوتا۔ بلے آواز نہ اتک شمے کرا۔ جی، لک منت وار محمد اشکومی۔ باز، باز وشی، باز وشی بو۔ جی، جی، لک منت، لک منت۔ سلامت باتے۔ جی، است باتے، آہگے گوں ہمراہداری کنگے۔ محمد اشکومی، دعائے بارہ تو چی گوشے؟ جی، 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 شما گڑا دعا کتا، نیک دعا کتا۔ جی، جی، بالکل۔ جی، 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 بالکل، بالکل۔ مرچی شما عید دی، مرچی شما گلے، اللہ شما را ہمے روچاں کنا۔ جی، جی، تئی سلام سر بوتاں گوانکی موجانی سرا۔ محمد بخش قومی گوں ما ہمراہداری کنگا ہت و شما ہم گوں ما جڑت کت کنے 0852411779 ءِ سرا۔ وتی نرم نازرکیں لنککاں ما پلے تمے نمبرانی سرا ایرش بکنے، گڑا شمے نمبر کہ لگاں ٹیلی لنگ ءِ آواز کہ گڑا دیوانا ہوار کنگ بیتیں۔ مڑداراں چونکہ ما نیک دعائی بابت گپ بجنیں کہ بازیں جاگہاں مردم بددعا ہم کشاں۔ بددعا ءِ دیگ سکیں ہرابیں چیزے۔ او اللہ تبارک و تعالی وتی پرشتہ گوشن کہ اللہ تبارک و تعالی گوشتا کہ مارا جہد بکنے، 0852411779 ءِ سرا ٹیلیفون بکنے و پہ موبائلی کلوہ رائے دیگے واسطہ نمبر نوٹ بکنے، 0317244 و 6760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند۔ پدا گوشنے، 03172446760۔ اے مئے موبائلی کلوہانی ہاترا اے نمبر دیگ بیتیں۔ اگاں کسے بہر زورگ لوٹی، گڑا مئے نمبر انت 0852411779 ءِ سرا۔ نوں مرو یک سوتی نیمگا، شما ٹیلیفون تنا وہدا تک ہوار کنگ بنت، بلے ہما جاگہ کہ روٹ انت، ہما جاگہ کہ جاگہ انت، ہمودا چہ ہوار کنگ بنت، پرچے کہ سگنل ڈراپ بنت موبائل ءِ سرا، او پی ٹی سی ایل ءَ مئے نمبر شرتر ہوار کنگ بنت۔ چادرے سیاہیں ماہلا دیما پوشتا، اسکتگ وہدے شپ تہار ماہ لنجتا۔ کتگ ہم دے مالے بیکارے چمے۔ کوکرا بشی آسمان شالا پوشتا۔ کوکرا بشی آسمان شالا پوشتا۔ چادرے سیاہیں مالا دیما پوشتا۔ بز کتگ وادے شپ تہار ما لنجتا۔ جی، جی، السلام علیکم، وش اتکے۔ شکر ایں، منی نزاں عزیز ڈولی ایں، چہ ملائی بازار۔ جی، عزیز ڈولی، مرچی آواز بھی صاف و سلہی شمئے گوشانی ندر ایں، چونا مدام تو مئے گوشداروکے بوتگے، تو مارا مدام کسانی شنکاری ہم فون کتا گوش داشتا۔ مرچی فرق تو گندگا ئے، کجام شرتریں؟ کستریں یا مستریں؟ مستریں چالو ہے، آواز بھی صاف تریں۔ آواز بھی صاف انت، جی۔ جی۔ گیش گیشی مان بوتا۔ جی، جی، پیسرا گیش گیشی مان بوتا، بلے انگا شما مارا یلہ نہ کتا۔ تو بہ بے یا جنید شاہی تمپی بہ بے۔ ہاں، اے شمئے مہر و مہروانی آں کہ شما ریڈیو آں گوں ہورتیا بارگیا گوشدارے و بہرحال مارا باز وشی بی۔ مرچی ما دعا ءِ سرا گپ جنگا ایں کہ بازیں انچیں مردم استاں کہ دگرانی واسطہ نیک دعائی کناں، پرچا کہ دعا چہ دلا چہ در کئیں، چونکہ پہ بندات ءَ گوشتگ اتاں و بنداتی گپ ہم من نزاناں شما گوش داشتاں یا نہ داشتاں۔ جی ہاں، دعا نیک شریں چیزے سر، دعا نیک یکے بیتا، آئی ہر جگہ برو کامیاب بیت۔ کامیاب بیت ایں۔ او گوشی تو درچکے اگاں کشے۔ مات بی، گواری بی، اگاں درآمد بی، دعا نیک کتا، آئی گپ عرش آسمان رو۔ عرش آزمان رو، عرش آزمان سرینی اور اللہ تبارک و تعالی ہما زانت و دعا را ہم قبول کنت و آئی را قبولیت درجہ دنت۔ جی، اللہ تعالی۔ سلامت بات، اللہ پاک ءَ اگر ترا موقع رسے، فیض محمد ءِ گانے پر کن، فیض محمد۔ جی، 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 جہد کنیں انشاءاللہ۔ سلامت بات ئے، است بات ئے۔ ٹھیک ہے سر، اللہ۔ گوں وتی کہولا، گوں وتی قوم راجا، گوں وتی ٹک و بولک و وتی فیملی ءَ۔ بہرحال، مئے بازیں گوشداروک انت کہ کنجوسی کنن تو بازیں گوشداروک انت کہ نمبر ءَ نزاناں۔ نمبر ءَ کہ نزاناں گڑا آ ٹیلیفون، بلکنا موبائل ءِ سرا ٹیلیفون کناں۔ نوں موبائل ءِ سرا سگنل سک ڈراپ باں۔ شما دیت کہ اے ساعت و دمانا کہ رفیق فون کنگا ہا، رفیق ءِ آواز بالکل ڈراپ بوگا نیا، بالکل نہ سدگا ہا، ہما کلیئر آن بورڈیں طریقے یا کلیئر کٹا پیداک ات و سلہی پیداک ات۔ و دومی نیمگا محمد بخش قومی ءَ کہ موبائل ءَ چہ ٹیلیفون کتگا، آئی آواز گٹ و مگٹ ات۔ گڑا اے وڑا گٹ و مگٹ بی مردم رنگ راہاں کہ سر کپی، گڑا مردم خراب بی، گڑا ہما پروگرام ءِ تب تام ہم وش نہ بیت۔ مئے بازیں گوشداروکاں کہ مارا کسانیں شنکاری کہ گوش داشتا، آہانی توکا شمع مسکین انت و آودا حیدر علی انت کہ مارا ٹیلیفون کتا، بانک نازش انت کہ مارا ٹیلیفون کتا، واجہ عبدالباقی جاپان انت کہ مارا ٹیلیفون کتا۔ ما اے گوشداروکانی گوں دل ءِ جہلانکیا منت واراں۔ نوں من نزاناں شمئے زہری و شمئے قہری چی ئیگ انت، شمئے ٹیلیفون نہ لگن، 0852411779 ءِ سرا، بزاں 0852411779، یا کہ شما کنجوس ئے یا کہ شما ٹیلیفون نہ لگاں۔ شما کہ ٹیلیفون نہ لگاں، شما کہ کنجوسی برجائیں، گڑا ما شما گوشداران ءِ پربنداں، سوت و پربنداں، تنا وہد تک شما ٹیلیفون کہ لگن، توار کنگ بنت، دیوانا جاگہ دیگ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ من شمئے کستر، شمئے بیلی، شمئے کستر پاد، قدیر واحد۔ مڑداراں، یک رندے چہ حضرت یونس علیہ الصلوۃ والسلام آئی جندے دوست و دوزواہیں سنگتاں جست کت کہ اگاں انو اے ساعت و دمانا تئی گراکے، تئی دکان ءِ ہما ہریدارے کہ بیت ایں، گڑا شما وتی مال ءِ نشان ءَ چون آئی ءَ را پیش دارے؟ گڑا آئی ءَ درائینت و گوشت کہ شما نہ گندگا ات کہ سیاہ و بزیں جمبراں تہاری کتہ؟ گڑا حضرت یونس بن عبید چادرے و جرے بزاں گدے ہما کار کتگ ءَ ہمیشانی بہا کنوکی ات۔ ہر وہدا کہ جمبرے بوت گڑا آئی ءَ دکانداری بند کت۔ ایشی ءِ سبب ءَ ہمے درائینت کہ وہدے کہ جست کنگ بوت کہ آئی ءَ جواب ترینت و گردینت و دات کہ تہاری ءِ تہا ہما بہا زوروکیں گراک مال ءِ عیباں نہ گندیت، مال ءِ نزوری ءَ نہ گندیت۔ وہدے کہ یکے مال ءِ عیباں نہ گندیت، مال ءِ نزوری ءَ نہ گندیت، گڑا آ دکانداریں مال بلکنا اے بے ایمانی ءِ توکا کیت ایں۔ بیت، اگاں آئی مطابق آئی عیبداریں، گڑا اے بے ایمانی ءِ توکا کیت۔ اے وڑیں گناہانی اللہ ادا دردناکیں عذاب دنت۔ حضرت عبداللہ بن مبارک ءِ غلام ءَ باپاری کتگ ات۔ وہدے کہ وہد وہد ءِ سرا کہ آئی ءَ باز چیز بہا کت، تہ پیسرا گڑا درود شریفی ورد کت، درود شریفی وانت۔ اے وڑیں وہدا آئی ءِ اے مال ءِ زراں ہچ بر آئی ءَ نہ وارت و مردماں ایشی ءِ سبب ءَ جست کت کہ ایشی ءِ سبب جست کت، گڑا حضرت عبداللہ بن مبارک ءَ گوشت کہ آئی ءِ مہلوک ءَ را درود ءِ وانگ و توسیپ ءِ اے باور کنائینتا کہ مال شر انت، پمیشکا مہلوک ابید مال ءِ عیب ءِ چارگا مال پہ بہا زرتگ۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موباہلی کلوہانی نیمگا۔ جی، مہدر گوشداروکاں، بنداتی کلوہ کہ راہی کنگ بوتا، مارا سر بوتا۔ 3 بج ءُ 13 منٹاں مئے دوست دوزواہیں گوشداروکے سمرا ناز، بانکیں گوہارے، سلام گوشگا ایں منی شوکیں براتک قدیر واحد، چون ئے تو؟ بالکل تئی برات وش جوڑ برابر انت، ترا دیوان سک دوست بوگا انت، سک دوست بوگا انت، دو رندا سک تو لکھتا و لاجوابیں گوں تئی وشکیں گپاں، وشکیں آوازا گپ نہ۔ و سلام برسی سجہیں گوشداروکاں، لوٹ عادل شوہاز ءِ توارا جہد کنیں۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ایں سمیرہ کلانچی، گوشیں کہ سلام منی شوکیں براتک قدیر، چون ئے تو؟ بالکل تئی براتک، برات وشیں، پیری برات، براتک کجا؟ برات وشیں، مدام شاد باتے، ہست باتے۔ پروگرام ترا ہوں سے رندا سک تو نبشتہ کتا، تو شے کہ لاجواب ایں ماشاءاللہ گوں تئی وشکیں آوازا۔ و سلام پہ مچ گوشداروکاں، لوٹ گلاب جمعہ ءِ توارا، منا تئی چم دوست باں۔ منا تئی چم دوست باں و دائم است باتے، مہرانی ساہگا باتے۔ جی، لک ہزار وار منتوار، ہمے ڈول تو ہم باتے منی اے شرکیں گوہار۔ مہر جان مہر و ملک جان چہ سری کلگا سہی بوتگا، ریڈیو چالو کتگ و ریڈیو ءَ گوش دارگا ایں ساعت و دمانا۔ گوشگا کہ پلیں برات مدام سلامت باتے، شمئے نیک دعایانی لک ہزار وار منتوار۔ دیریں کہ چہ تیرا چہ پد تئی شوکیں توار گوش دارگا آں۔ ماشاءاللہ، تئی توار سک باز زیبا و سلام پہ کلیں گوشداروکانا۔ روچ تئی وش بات۔ جی، شما وش باتے، سلامت باتے، ہست باتے۔ ہمے دابا ایوب شاہ چہ تجابان ءَ چی گوشیں کہ منی سلام ءَ سرکاں رحیم ہمراز، اسحاق اسد، قمر بدل، محمد بخش گومازی والا، عمر دوست کیلکور والا، مسافر ہمراز، عارف نور، رفیق پٹھانی والا و بانک شاری، بانک آرگل دشتی، نسیمہ سبزل، بے نظیر شادی کوری و یک سوتے تو لوٹ کتا نور خان بزنجو توار جہد کنیں۔ مردر گوشداروکاں، ہمے ساعت و دمانا ما یک رندے شتگ اتیں دکانے ءَ، گڑا دکان ءَ مئے گوں دچار کپگ بوت گوں منظور ءَ۔ منظور یقیناً یک حجامے و آئی ءِ ہمراہ وحید انت۔ وحید ہما انت کہ تما کہ سور کتا تام گوشی کیچ ءَ نیتکا منی پیغام ءَ من گوانکی موجانی سرا بدیگا۔ وحید تو گوشدارگ ءَ چش مکن، منظور ءَ بے حال مکن و بیا منظور ءِ کرا۔ آ گوشی کہ اودا نیٹ ورک نیست انت و یا ساعت و دمانے یک کوہے ءِ سرا روگ لوٹیت انت، ہمودا نیٹ ورک و کاردامی ہست انت۔ گڑا منی اگاں آواز ءَ تو اشکنگا ئے، گڑا منظور ءَ را یاد بکن۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا ایں، سلام دیگا انت۔ وعلیکم السلام، شوکیں براتک گوشگا ایں قدیر لالا، من ندا ناز کلانچی۔ ندا ناز تئی آہگے گوں ما ہمراہداری کنگے، لک ہزار وار منتوار، دیوان دوزارا گوش دارگے، ماشاءاللہ گوشگے، گوں دل ءِ جہلانکیا منتواراں۔ ہمے دابا تربت ءَ چہ عزیز ڈولی مارا یات کنگ ءَ، ٹیلیفون ہم کتگ ءُ دیوان ءَ بہر ہم زورگ ءَ۔ گوشے کہ وشیں سرحالے، سلام برسی عبدالباقی جاپان ءَ، مستری سرور ءَ، او کہودا مراد حاصل ءَ، کہ حیدر خان ءَ، حیدر او خان حاصل ءَ، دلیپ نمارا او رفیق درزی ءَ، او کہیں دگہ، کسانکیں، اچھا، رفیق درزی ءَ او کسانکیں رفیق ءَ۔ او گانا ءَ فیض محمد بلوچ توارا۔ جی جہد کنیں، اگر وہد رست گڑا شمئے گوشانی ندر بیت۔ توکلی بلوچ چہ شاہی تمپ ءَ چہ نشتگ و مارا گوش دارگ ءَ، دیوان دوست دارگ ءَ گوش دارگ ءَ، لک ہزار وار منتوار، بڈی سلام، گپڑی سلام تو عزیز ڈولی ءَ را دات۔ شاری بلوچ تربتی سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشن کہ قدیر واحد نیک دعائیں واہ، سکیں شریں چیزے، بلے کار، شریں کارے و باید انت کہ مردم ہر کسی واسطہ نیک دعا بکنت و تہنا وتی واسطہ مکنت۔ او قدیر واحد ہست بات ئے جی، شما ہم ہست بات ئے۔ الے، ریڈیو پاکستان شر بوتا، جی او شر انت، شر ببا، دیریں شر انت، بلے کمکے مسئلہ استا۔ لالا قدیر، تو اتکگے؟ جی ما اتکگاں۔ مہر جان غمگین، کہ تو دائما انتظار کتا، دائما ودار کتا، وتی جند ریڈیو توار شما گوشاں کہ نہ کپتا، گڑا شما کمکے تکانسر بوتگے۔ اے بوتاں شمئے روان داتگیں موبائلی کلو۔ اگاں کسے انگت ءَ موبائلی کلو راہی کنت، گڑا منٹ پش کپتگ انت 6، و 6 منٹ ءِ توکا یا 7 منٹ ءَ گڑا شمئے کلو ہوار کنگ بیت۔ ما جہد کنیں، اگاں شمئے کلو کہ نیتکاں، گڑا دیوان ءِ گڈی بہر ءَ شمارا کلوہے وت وانین و دئیں۔ آ کلوہ گوں شری ءَ دچار کپیں۔ ہما کلوہ چی پدا چوشاں سوتا چی پد گڑا کلوہ ءِ ہاترا دچار کپیں۔ دلگوش ءَ گوں اے جوانیں پربنداں بکنیت۔ ریڈیو توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ گڈی وہد و ساہت انت۔ اے دمانا چندے کلوہ موبائلی انگت ءَ ہست انت۔ مارا گوشگ ءَ انت ندا ناز کہ نوں ریڈیو بند نہ بی لالک۔ ما گوشن جہد کنیں کہ بند مہ بی، انشاءاللہ کہ مئے ریڈیو توار پہ دائم شمئے کرا کیت۔ ہمے دابا مارا یات کنگ ءَ انت کہ سلام منی شوقیں لالا قدیروک، من آدم بلوچ چہ جمک ءَ۔ سر تو جوڑ وش ئے؟ بالکل من وش جوڑ برابر آں۔ دوشے کہ ترا مدام وش و، اللہ ترا مدام وش و سلامت بکن، شمارا ہم وش و سلامت بکن۔ پروگرام توشے کہ ماشاءاللہ سک صاف انت۔ و سلام پہ انور بلوچا، میر بلوچا، آصف مرادا، و باجی جی گل زیبا رحیما، و سوت تو لوٹ کتا عظیم بلوچ توارا۔ سلام برسیت سرجمیں گوشداروکاں۔ جی سر جی، منی نبشتہ ات۔ جی، گوشیں کہ منتوار مہروانیں قدیر جان، انچو روچا چہ پد تئی شہدیں آواز منی گوشاں کپگا انت۔ منا سک باز وشی بیتیں۔ انچو روچاں چہ پد تئی شادہیں آواز گوش دارگا ہاں۔ گلناز کلانچی گوشیں کہ لالا قدیر جان، تو دائما سلامت باتے۔ جی، شما ہم دائما سلامت باتے، ہست باتے۔ گوشیں سلامت باتے گوں گوشداروکانا۔ دو بند ندر پہ تئی ناما۔ پمن ہر دو کشک آسان، درد بجیڑاں یا گم۔ باز وش، زبردست، زبردست، باز وش منی سنگینیں گوہار۔ تو منی ناما اے شعر ندر کتگ اتاں، بلے وہد پاس وتی گڈی سیمسرا سر بوگ انت۔ ما نوں گوشیں کہ گڈی ءَ شمارا دیگیں پیغامے، پیغام مرچی ایشیں کہ کسی واسطہ، دگرانی واسطہ ہرابیں پگر مدارے، بلکنا شریں پگر و سسا بکنیت۔ گڑا اللہ تبارک و تعالی، اللہ پاک تئی واسطہ راہ و دراں پچ کنان کنت و تئی سرجمیں مشکلاں ارزان کنت، آسان کنت۔ پمشکا پہ وتا، پہ دگراں دائما وشیں گمان و شریں دعا بلوٹیت۔ گڑا بدگمان نہ بئے و شریں پگر و سسا بکنے کہ تو ہچبر تاوان بار نہ بئے۔ اے بوت منی مروچیگیں کلوہ۔ ما لوٹیں چہ شما چہ ہمے کلوہ ءَ گوں اجازت ءَ چہ ساری یک کلوہے انوں اتکا بے بہر نہ کناں۔ آزاد بلوچ چہ سری کلگ ءَ میسج راہی کنگا ایں، دیوان ءَ دوست دارگا ایں، لک ہزار وار منت وار۔ است باتے، سلامت باتے، زندگ بیں، گڑا گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ وتی جند ءِ دیوان برمشا۔ وتی کستر پات قدیر واحد ءَ بدیت اجازت۔ اللہ ءِ گنجیں رحمتانی ساہگا باتے۔